السلام علیکم، وش اتکے یاسر کریم یوٹیوب چینل ءَ۔ جی چاروکاں، مہرواناں، دوستاں، ہمبلاں، براتاں، گواراں، ماتاں، پتاں، درستاں شمارا وش اتک کناں۔ منی مرچیگیں ولاگ، اے موسم ءَ، گوادر ءِ موسم سک سک بے انتہا وشیں۔ گڑا دگہ ہچ مکنے، بس منی ہمراہ بے، موسم ءَ چاراں بے۔ اگاں ہور بیت، شمارا ہور ءِ شوقیں ندارگ پیش داراں، ہمراہ بے۔ اے موسم ءَ گڑا ما اتکیں دے شیرے زیرگا، گڑا چائے، وشیں موسم، پدا دودھ پتی چاہ۔ اے نہ پس شیر ءَ، نہ گوک شیر ءَ، شمئے ہیالا چی شیرے بی؟ گامیش شیر ءَ۔ بھئی، ہمیشیں دودھ پتی، اسپیشل دودھ پتی چاہ تیار۔ او نہ پس شیریں، نہ گوک شیریں، گامیش شیریں۔ اے گامیش شیر ما زیریں کائیں ادا کیپے پدے ذرا آرڈر سرا بنائیں۔ ویسے چاہ ادا چکہ کلداریں؟ ہو۔ 80 کلدار چاہ، بلے ما زیریں کائیں، مارا ملے 100 کپی۔ او سک وشیں۔ ملائی بستہ چاہ۔ اے ڈن ندارگ۔ بھئی، موسم سک سک وشیں، او شنز بیگاں، او گندگا گد من تر بیگاں، ادا مخلوقیں لانچ ہوٹل ءَ بچارے۔ ہر جاہ کیمرہ ءَ گنداں بس چارنتے چی بیگاں۔ او موسم باز جوان ایں، او فرید گوادری ءِ میسج ات، بلکہ فرید گوادری منی کرا بیت۔ او زر ہم وشیں شوقیں۔ او اے سیڈا روچ برکت بیگاں۔ او تربت سیڈا بے انتہا، بے انتہا جمبریں۔ تربت سیڈا بے انتہا جمبریں۔ او موسم لاجواب ایں بھئی۔ ادا گوشدار۔ اے شمئے چی ایں؟ کوہ باتیل ایں۔ ادا پدا درائیں است کائک اوشتاتگاں۔ کائک ماہی گپتگے، لتے نوکی روتیں، لتے شتا۔ او لتے شپا کیتیں، گڑا چرگا بیں۔ کیپے پدی زرے سفر ما جت و نی شاہ ٹیمے، ترمپے، شنزے، گڑا ما روگے لوگا، و چما لوگا سر کناں، اللہ میارے۔